أيها المواطنون، أيتها المواطنات، أنا موضوعي فساس. يا ناس يا ناس، خوكم راهو فساس، يا محاس وحاس ديما خابط فساس. جربتوا هالإحساس يا ناس يا ناس. حصن أسنانك جيدا. بدر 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 فساس. صقع ثلج برد فساس. وراضي العبد خويا فساس. هذه اسطوانة كل يوم ديما ما عندهاش فساس. يا ناس والساس فساس والفاس والطاس، خوكم راهو فساس. الفيسبوك، كل الناس يتعاملوا مع الفيسبوك على انه موقع للتواصل الاجتماعي، لا اكثر ولا اقل. الا نحن الليبيين نتعاملوا معه على انه عادة من العادات اليومية. يعني ممكن زمان كنت لما نوض من النوم وتوا لما نوض من النوم شو تاني كلمة فيسبوك عند الليبيين؟ سوسو الهبلة دارت لي إضافة، معناها أكيد تحبني. يعني كم بنت دارت لك إضافة معناها تحبك. انا احكيش مع شباب را، اول مرة نحكي معك انت بس. ولما شاب يدير لك like على الحاجة متاعك معناها يحبك، أثقل عليه باش يجي يخطبك. حي بدر دار لي like معناها معجب بيا، خليني نذكر عليه باش يجي يخطبني بسرعة. شكرا، بارك الله فيك يا اخي. بجديات الليبيين فاهمين الفيسبوك غلط. تفنن عندنا في كتابة الأسماء على الفيسبوك. في اللي تلقاه مسمي روحه خايف من بكرة. يا سيدي ارقد ونوض بعد بكرة، مش لازم تنوض بكرة. وبالنسبة للبنت اللي مسمية روحها سوسو، نحب نقول لك إن سوسو بالتايلاندي معناها بقرة. وفي اللي مسمية روحها جميلة الجميلات ياي، وهي حواجبها أطول من شنبات بدراع، كانت تحركها 3 مرات بسرعة تطير. بصراحة الشباب توا ماشي قعدوا فاضيين وماشي يقدروا يتفاهموا مع حد، كل وقتهم ماشي في الفيسبوك والنيمبز والتويتر والسكايب، يعني ما عندهمش وقت فاضي بكل، كل وقتهم ماشي في الكساد وأبدوها بي أنا. دورة نوض كول معانا يا ليد. هي تاكل والله تملح. يا ولد نوض شوف خوك الفرخ هذا وين قاعد. الله يعطيه البلاء. طبعا لما نجد انا قاعد على الفيسبوك كلهم فساس. باتي رجاله من كثرة ما انا قاعد على الفيسبوك وقاعد يدور في حل يعرف بيه انا فيش قاعد ندير على الفيس. العيل هذا فاش يدير على الفيسبوك؟ ديما شاد لي التتب متاعه فاتحة ويخبط عليك، فاش يدير؟ والله هنا قالوا لي محمود عنده عيل يفهم فيه الحاجات هذه. أو حمود تسمع فيه؟ الريد ولدك اللي يدير على الفيسبوك، هذا الريده. راه عندي العيل متعبني، عندك واحد قرصان ويقدر يفتح الفيسبوك بتاعه. هلا جيب لي الريد نشوف العيل فيش يدير. ولا شنو؟ وبالصدفة بصت لي عليه أمي وأنا عرفت بالموضوع. خيانة، يريدون اختراق فيسبوكي؟ لا، لن يحدث هذا. احموا الميمنة، احموا الميسرة، وقووا ال password ي. وطبعا باتي ما يأسش وقعد يدور في حل. وطبعا مع مرور الوقت لقى حل، وطبعا مش اي حل، حل هيك. لقيته السعن وغريب. انا ننصح كل بات يدير نفس ما دار معايا باتي باش يفهم ولده فيش يدير ويأدبه. ودار باتي صفحة على الفيسبوك ودز طلبات صداقة لكل أصحابي، وطبعا المنشور اللي فيه جو رومانسي هيك الناس يجذبها. أنا نزلت مرة منشور كاتب فيه أمي الغالية كم أحبك، بدن فيه اللايكات وقعدوا الشباب والبنات يقولوا لي ربي يخليها لك، ربي يحفظها، ودارت لي جو في الصفحة. عارفين باتي شن دار لي؟ نزل لي تسجيل وانا نعيط لها ونقول لها جعان، دي كانك مش معدلة عليا، نبي ناكل. وخذ لك عاد بدات تشفيط عليا في الفيس، ونص الشباب والبنات اللي عندي داروا لي حظر. ومن اليوم هذاكي قررت ان الفيسبوك بساس. دور يدك. أيها المواطنون، أيتها المواطنات، أنا موضوعي بساس. يا ناس يا ناس، خوكم راهو في الساس، يا محاس وحاس ديما خابط في الساس، جربتوا هالإحساس يا ناس يا ناس. اغسل اسنانك جيدا. بدر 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 بساس. صقع ثلج برد بساس. مراد العبد خويا بساس. هذه اسطوانة كل يوم ديما ما عندهاش الساس يا ناس، والساس في الساس والفاس.